سید ہاشمی ءِ شاعری ءُ گسدگوار۔ رحیم مہر بلوچ۔ پہ بلوچی زبان ءُ لبزانک ءِ دیمروی ءَ سید ہاشمی ءِ مزنیں کردے است انت۔ بلوچی شاعری بہ بیت، ردانک نویسی، پٹ ءُ پول، تاریخ نویسی یا زبان زانتی ءِ پڑ بہ بیت، سید ءِ ہمک پڑ ءَ کرتگیں کار بنی ءُ پرارزشتی زانگ بنت۔ اے توامیں پڑاں جوانیں کار کنگ ءَ ابید ہم آئی ءِ بنیادی پجار آئی ءِ شاعری انت۔ سید ءِ شاعری ءِ درستی شش دیوان چاپ ءُ شنگ بوتگ کہ اشانی تہا سے دیوان آئی ءِ حیاتی ءَ چاپ بوتگ ءُ سے شعری دیوان آئی ءِ رفتن ءَ پد سید ہاشمی اکیڈمی ءِ نیمگ ءَ شنگ کنگ بوتگ انت۔ آئی ءِ شعرانی گڈی دیوان گسدگوار انت کہ مئی 2005 ءَ چاپ بوتگ۔ سید ءِ شاعری ءِ گیشتریں بہر دستونک ءِ تہرا انت۔ بنداتی زمانگ ءَ آئی ءَ بازیں لچہ اوں پر بستگ، بلے آئی ءِ تب گیشتر دستونک ءِ نیمگ ءَ بوتگ۔ گسدگوار کہ سید ءِ ششمی دیوان انت، یکشلیں دستونک بزاں مسلسل غزل ءِ دروشم ءَ نویسگ بوتگ۔ بزاں سرجمیں کتاب سنگ ءُ تنگ ءُ پیش رد ءِ حساب ءَ یکشلیں دستونک ءِ دروشم ءَ جتا جتائیں سرحالانی رد ءَ نویسگ بوتگ۔ اے یکشلیں دستونک 22 سرحالانی تہا بہر کنگ بوتگ ءُ ہمک بہر ءِ تہا سرحال ءِ رد ءَ شعر کتارگ بوتگ انت۔ اگاں سید ءِ شعری سفر چارگ بیت تہ ہمے گپ دیما کیت کہ آئی ءِ شاعری چہ ارزانی ءَ گرانی ءِ نیمگ ءَ جنزتگ۔ بزاں اگاں آئی ءِ سری کتاب وانگ بہ بنت تہ اودا سید ءِ فکر ءُ ہیالانی ہمراہی ءَ آئی ءِ لفظیات ءُ درشان داب سرجم ءَ تچک ءُ سادگ ءُ ارزان انت، بلے ہمے کہ آئی ءِ شعری سفر دیما روان کنت تہ آئی ءِ شعری اسلوب ءُ آئی ءِ لفظیات ہم گران ءُ مشکل ءُ مانگیشی ءِ نیمگ ءَ روان کنت۔ آئی ءِ مشکل پسندی ءُ زگریں ءُ متروکیں لبزانی درشان ءِ جوانیں نمونگے شکلیں شاجو انت کہ اے کتاب ءِ اندر ءَ سید ءِ زبان زانتی ءِ ہمراہی ءَ شاعری ءِ سرا آئی ءِ دزرس ءِ اوں سما کپیت۔ گسدگوار ءِ تہا ہم سید ءِ شعری کمال ءُ ازمی دزرسی ءِ دروشم پدر انت۔ گسدگوار نہ تہنا سید ءِ شاعری ءِ ازمی شاہکار انت، بلکیں اے کتاب ءِ اندر ءَ ما سید ءِ نیکراہی، سنچ ءُ سما، دنیا ءِ مذہبانی بابت ءَ آئی ءِ ستک ءُ یقین، دنیا ءِ زبان ءُ لچہ کاری ءِ ہمراہی ءَ بلوچ راجی تاریخ، بلوچ سرڈگار، بلوچی زبان، بلوچی عہدی شاعری ءُ عہدی شاعرانی بابت ءَ آئی ءِ فکر ءُ ہیال ءُ لیکہاں چہ آشناک بئیں۔ انچو کہ برزا گوشگ بوتگ ات کہ سید ءَ وتی اے کتاب 22 جتاہیں سرحالانی ردا نویستگ۔ اولی بنگیجی انت کہ کلام اللہ ءِ اولی سورہ فاتحہ ءِ شعری رجانک انت۔ بیا ہمبل ءُ بیا ہمدل ءُ بیا ہمسر ءُ ہمکار، گالانی رزیناں پہ تو گلکار ءُ چکنکار۔ دلگوش بکن، گوش بدار، بوان گوں ناما، گوں ناما جہاں پروریں مہران ءُ پہلکار۔ ساڑاہگ ہدا کرزیت جہانانی جہان ءِ، رودینوک انت بے کچہیں، بکشوک انت ءُ مہرار۔ دومی سوگند ءِ سرحال ءَ نویسگ بوتگ کہ ایشی ءِ اندر ءَ سید ءَ وتی نیکراہی ہیال ءِ درشان کرتگ۔ آئی ءِ شعراں پدر بیت کہ آ دنیا ءِ توامیں مذہب ءُ مذہبی کتابانی منوگر انت، بلے آئی ایمان انت کہ چہ توامیں مذہبی کتاباں قرآن برجم ءُ سرجم انت۔ سوگند پہ قرآن المی ءَ برجم ءُ سرجم، بے جیڑہ ءَ آریپیں کلامانی سلہکار۔ سیمی سرحال راج ءُ لچہ کار انت کہ اے ٹکر ءِ تہا آئی ءَ عربی، فارسی، سندھی، پشتو ءُ اردو زبان ءِ نامی ئیں لچہ گوشانی راجدپتری ارزشت ءُ آہانی مزن نامی ءَ ساڑایان ءَ بلوچی کلاسیک لچہ کاری ءِ ربیت ءُ بلوچی عہدی لچہ کارانی سرجمیں راجدپتری پجارے دیما آورتگ۔ ماں مکہ ءَ اونگ اتنت ہپت مکہیں اونگ۔ ہپت مکہ گدار ءِ امراء القیس کماندار۔ بے کیچ ءُ بلوچ دست ءِ دل انت شاہ جو رسالو۔ بے شاہ لطیف سندھڑی ءُ سندھی چو سیٹار۔ بے راج ءُ گس ءُ نام ءُ ہزار جودیں زبانے۔ چہ غالب ءِ پلگارگاں آریپ ءُ شرفدار۔ بلوچی شاعری ءِ بابت ءَ وتی ہیالاں چوش دیما کاریت۔ ہر راج ءُ زبان چہ وتی شہ لچہاں زندگ۔ ہر راج ءُ زبان چہ وتی شہ لچہاں زندگ۔ تئی راج ءُ زبان ہم چہ وتی لچہاں زندار۔ کس زانت نہ کنتش ءُ کیا پربستگ انت روچے۔ شہ لچہ کہ تئی کوہن تریں دپتر ءِ گیرار۔ ہر لچہے بامرد کتش لچہ ءِ واجہ۔ وشمنی ءُ نازانتی ءُ ناسرپدی ءَ چار۔ چارمی سرحال شہ لچہ کار انت۔ بلوچی زبان ءِ نامی ئیں عہدی شاعر ملا فاضل ءَ را شہ لچہ کار ءِ سرنام سید ءَ داتگ۔ ہمے سرحال ءَ آئی ءِ سرجمیں کتابے اوں است کہ ملا فاضل ءِ شاعری ءِ ازمی تکانی تپاس انت کہ پٹ ءُ پولی رنگ ءَ نبیسگ بوتگ۔ شعر ءِ اے ٹکر ءَ سید ءَ نہ تہنا فاضل ءِ شاعری ساڑاتگ، بلکیں گوں مزن ازمی کمال ءَ آئی ءِ بازیں شعری جوڑشت، چہر ءُ چیدگانی کارمرزی گوں شعری زیبائی ءَ استادانہ رنگ ءَ کرتگ۔ شاہار ءِ سرحال ءَ ہما شعر کہ یکجاہ کنگ بوتگ انت، اشانی تہا آئی ءَ بلوچی ہند ءُ جاہانی بارہ ءَ ڈستگ ءُ اے سرپدی داتگ کہ بلوچ سرزمین ءِ حد ءُ حویل کجام کجام انت ءُ آ کجا کجا آبات ءُ جاہمنند انت۔ بلوچ راج ءُ راجدپتر ءِ سرحال ءَ ہما شعر کہ یکجاہ کنگ بوتگ انت، اے بہر ءَ اے ہاترا ارزشتی انت کہ سید ءَ بلوچ راج ءِ تاریخ، مرزبوم، آئی ءِ لڈ ءُ بوج ءِ تاریخ، زبان ءُ دودمان ءِ بابت ءَ وتی ہیال ءُ لیکہ درشانتگ انت۔ ہر کس ءَ کہ سید ءِ پٹ ءُ پولی کتاب بلوچی زبان و ادب کی تاریخ ونتگ، تہ آ زانت کہ سید آ اولی بلوچ قلمکار انت کہ آئی ءَ بلوچ راج ءُ آئی ءِ زبان ءُ لبزانک ءِ تاریخ ءِ بابت ءَ بازیں ردیانی راست کنگ ءِ جہد کنان ءَ اے گپ دیما آورتگ کہ بلوچ چہ درا اتکگیں راجے نہ انت، بلکیں چہ ازل ءَ ہمے زمین ءَ آباتیں راج انت ءُ بلوچی زبان وتی جتاہیں تاریخی ارزشتی ءِ واہند انت۔ آئی ءَ بلوچ راج ءُ بلوچی زبان ءِ بابت ءَ وتی ہیال ءُ لیکہاناں منظوم شعری دروشم ءَ گوں مزن ازمی کمال ءَ ہمے بہر ءَ دیما آرتگ انت کہ بلوچی نوکیں شاعری ءِ اندر ءَ اے کار ءِ جند وت وتی جتاہیں ارزشتے داریت۔ بژن انت کہ لجیگ ءَ وتی بندر ءُ بیہ ءِ، پیلے گوش ئے تازی وتا بیلے دگہ تہتار۔ چہ بابل ءُ سندھ کابل ءَ داں روس ءِ بدرنگاں، تئی زہم ءِ زہار، بیم ءِ بہار، بور ءِ کٹکار۔ چہ وتسر ءُ آزاتیں بلوچاں دگہ راج ءِ زیردستی ءُ زیر منتیں زند مرگ ءِ کلوہار۔ ما گوشت کنیں کہ اے ٹکر ءَ بلوچ راج ءِ بابت ءَ سید ءَ وتی تاریخی لیکہ ءُ ہیال منظوم شعری دروشم ءَ دیما آرگ ءِ سوبمندیں جہد کرتگ۔ آئی ءِ پیش کرتگیں تاریخی لیکہ استیں وہد ءِ سائنسی پٹ ءُ لوٹانی ردا راست منگ بوگ ءَ انت۔ سرداری راج ءُ ملک ءِ سرحال ءَ سید ءَ اے راہبند ءِ بابت ءَ وتی ہیال دیما آرتگ انت۔ وتی دستونکے ءِ بندے ءَ سید گوشیت، ستکگ انت سر کہ سرش ستک ءَ سر انت، سراں بے سر دریں سردار نہ بیت۔ میری، کودائی، سرداری ءُ تمنی راہبند ءِ ہلاپ ءَ سید ءِ شاعری ءِ مزنیں بہرے گندگ کیت۔ اے بہر ءِ تہا آئی ءَ سرداری ءُ قبائلی نظام ءِ بابت ءَ وتی ہیال درشانتگ انت۔ سرداری ءِ شر ءُ بداں ملکاں وتی پہریز، چہ کیچ، چہ سرباز، چہ بمپور، چہ لاشار۔ دیمترا پنت ءُ فلسفہ پہ دژمن ءَ، تو من ءُ تو، واہگ ءُ واہگداری ءِ سرحال ءَ آئی ءَ انچیں فکر ءُ فلسفہ ءُ انچیں مانگیشیں ہیال ءُ انسانی مارشت ءُ زند ءِ جیڑہ شعری دروشم ءَ دیما آرتگ انت کہ انسانی فکر بہمانیت۔ ہمے پیما دل ءِ سرحال ءَ آئی ءَ ہما شعر کہ نبشتگ، اودا ہم مارا سید ءِ زبان زانتی ءُ شعر ءِ ازم ءِ سرا دزرسی ءِ سما کپیت۔ گوں دل ءِ دال ءِ تکرار ءَ بازیں شعر دیما آران ءَ وتی استادی ءِ شاہدی داتگ۔ ہمے لبزی تکرار ءِ نمونگے دیمترا گال ءِ سرحال ءَ کتاب ءَ ہوار انت۔ سرجم ءَ گاپ ءِ تکرار ءَ دیما آرگ بوتگ۔ اے بہر ءَ آئی ءَ بے دروریں شعر گوشتگ کہ لس مہلوک ءِ گورا چو بتل ءِ دروشم ءَ رواج گپتگ انت۔ گال نام منی نام تئی نام ہدا ءِ، بے گال ءَ من ءُ تو ءُ ہداوند مجاں گار۔ بے گال ءَ نہ بیت گپت، نہ بیت گپت، نہ بیت کرد۔ گال انت کہ گپتار بنت، گپتار بنت کردار۔ دیمترا سئے سرحال بزاں منی گال ءُ گپتار، وتی ساڑاہ ءُ منی کتاب ءِ ردا آئی ءَ وتی شاعری ءُ گال ءُ گپتارانی بابت ءَ وتی ہیال درشانتگ انت۔ من مکہاں گالانی ءُ گپتار ءِ ہداوند، پہ آک ءُ گلاں چاپ مجن، پہ شنگاں مشیزار۔ امبل پہ کپوت تنگیا گردنت پہ ہلاہوش، وت لچہ ءِ سرچمگا بستگ پہ من تنگار۔ منی کتاب ءِ تہا آئی ءَ وتی نبشتگیں کتاب ءُ اشانی ارزشت ءُ بستار ءِ بابت ءَ گپ جتگ۔ سید ءِ شاعری بے ہانل ءَ ناسرجمیں۔ ہانل سید ءِ شاعری ءِ چیدگی دروشم ءَ پدر ءُ سہرا انت۔ ہانل ءِ ساڑا ءِ سرحال ءَ سید ءَ یک بہرے ایر کتگ۔ اے ٹکر ءَ آئی ءَ ہانل ءِ ساڑا کنان ءَ وتی زند ءَ آئی ءِ قدر ءُ بستار ءِ بابت ءَ ڈس اتگ۔ چہ ہانل ءِ ساڑایاں اشارتے بیان کت، پر بوتاں پری حور چہ ہاوند ءَ گلگ دار۔ گڈی بہر ہاوند ءِ ساڑا ءِ نام ءَ انت کہ ایشی ءِ اندر ءَ سید ءِ ہدامنی ءُ مذہبی لیکہ دیما کیت۔ گسدگوار سید ءِ شاعری ءِ معراج۔ اے ہاترا ہوں گوشگ بیت کہ سید ءَ نہ تہنا بنگپی حساب ءَ اے کتاب ءِ اندر ءَ باز پر ارزشتی ہیال ءُ لیکہ دیما آرتگ انت، بلکیں ازمی سرشون ءَ ہوں آئی ءَ وتی شاعرانہ کمال پیش داشتگ۔ چوشیں بازیں نوکیں لبز ءُ ترکیب ءُ وساچیں لبز ءُ شعری جوڑشت ٹاہینتگ انت کہ بلوچی زبان ءُ شاعری ءِ دیمروی ءِ مانزمان زانگ بنت۔ ہر گال منی گوشتگیں گالانی پہ بیلاں، سردپتر ءُ سوج ءُ سر ءُ رہدربر ءُ رہدار۔ سہ ماہی ساحل، حب، بلوچستان، جولائی تا ستمبر 2013۔ History maker Balochi.